صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. الله جي ذات بابرڪات فرمائي، يا ايها النبي انا ارسلناڪ، اي غيب جون خبرون ٻڌائڻ وارا حبيب اسان توکي موڪليو آ. ابا موڪلبو ان کي آ جيڪو اول ڪٿي موجود هجي. يا رسول الله صلي الله عليه وسلم سهڻا اوهان ڪٿي موجود هيو جو الله جي ذات بابرڪات اتان کان اوهان کي اسان ڏي موڪليو آ. پاڻ فرمايو، اول ما خلق الله نوري، الله جي ذات بابرڪات سڀ کان پهرين منهنجي نور کي پيدا فرمايو، ڪنت نورا بين يدي ربي قبل خلق آدم باربعة عشر الف عام، فرمايو مان آدم جي پيدائش کان 14,000 سال اڳ الله جي بارگاھ ۾ نور هوس. يا رسول الله! ڀلا الله جي ذات بابرڪات اول ڪهڙي شيء کي پيدا فرمايو؟ فرمايو، يا جابر! ان الله تعالي قد خلق قبل الاشياء نور نبيك من نوره فجعل ذلك النور يدور بالقدرة حيث شاء الله ولم يكن في ذلك الوقت لوح ولا قلم ولا جنة ولا نار ولا ملڪ ولا سماء ولا ارض ولا شمس ولا قمر ولا جني ولا انسي فلما اراد الله ان يخلق الخلق قسم ذلك النور اربعة اجزاء فخلق من الجزء الاول القلم ومن الثاني اللوح ومن الثالث العرش ثم قسم الرابع اربعة اجزاء فخلق من الاول حملة العرش ومن الثاني الكرسي ومن الثالث باقي الملائكة ثم قسم الرابع اربعة اجزاء فخلق من الاول السماوات ومن الثاني الارضين ومن الثالث الجنة والنار ثم قسم الرابع اربعة اجزاء فخلق من الاول نور ابصارهم ومن الثاني نور قلوبهم وهي المعرفة بالله ومن الثالث نور انسهم وهو التوحيد لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم ثم قسم الرابع اربعة اجزاء فخلق الشمس من جزين والقمر من جزين والڪواڪب من جزين واقام النور وهو الجزء الرابع في مقام الرجاء اثنا عشر الف سنة ثم جعله اربعة اجزاء فخلق العقل من جزين والعلم والحلم من جزين والعصمة والتوفيق من جزين واقام النور وهو الجزء الرابع في مقام الحياء اثنا عشر الف سنة ثم نظر اليه فترشح النور عرقا فقطر منه مئة الف وعشرون الفا واربعة آلاف قطرة فخلق الله من كل قطرة نبيا ورسولا ثم تنفست ارواح الانبياء فخلق الله من كل انفاسهم. نور ارواح الاولياء والسعداء والشهداء والصالحين والمتين من المؤمنين الي يوم القيامة ثم خلق الله اثنا عشر حجابا واقام النور وهو الجزء الرابع في كل حجاب الف سنة وهي مقامات العبودية وهي حجاب الڪرامة والسعادة والزينة والرحمة والرأفة والعلم والحلم والصبر والصدق واليقين والوقار والسكينة فعبد الله ذلك النور في كل حجاب الف سنة فلما خرج ذلك النور من الحجب ركبه الله في الارض فڪان يضيء منه بين المشرق والمغرب كالسراج في الليل المظلم ثم خلق الله آدم من الارض ورڪب فيه النور في جبهته ثم انتقل منه الي شيث ولده وڪان ينتقل من طاهر الي طاهر من طيب الي طيب الي ان وصل الي صلب عبد الله بن عبد المطلب ثم اخرجني الي الدنيا وجعلني سيد الاولين والآخرين ورحمة للعالمين وخاتم النبيين وقائد الغر المحجلين هذا ڪان بدء نور نبيڪ يا جابر. منهنجي مديني جي مير فرمايو، جابر! الله جي ذات بابرڪات اڃا سج کي نه پيدا ڪيو هو، نه چنڊ هو، نه عرش هو، نه ڪرسي هئي، نه لوح هو، نه قلم هو، نه جن ها، نه انسان هيا، نه حورون هيون، نه ملائڪ هيا، نه غلمان هيا، ڪا به شيء نه هئي، سڀ کان پهرين الله جي ذات بابرڪات تنهنجي نبيء جي نور کي پنهنجي ذاتي نور مان پيدا فرمايو. جڏهن الله جي ذات بابرڪات هن ڪائنات کي ٺاهڻ جو ارادو فرمايو، نور مصطفيٰ کي چئن حصن ۾ ورهايو، پهرين حصي مان الله قلم کي بڻايو، ٻئي حصي مان لوح محفوظ کي ٺاهيو، ٽئين حصي مان عرش عظيم کي بڻايو، چوٿين حصي نور کي الله تعاليٰ وري چئن حصن ۾ ورهايو، پهرين حصي مان حاملين عرش، عرش کي کڻڻ وارا ملائڪ پيدا فرمايا، ٻئي حصي مان خدا جي ذات بابرڪات پنهنجي ڪرسيء کي ٺاهيو، ٽئين حصي مان قيامت تائين جيڪي ملائڪ پيدا ٿيڻا آهن، انهن جي نوراني خمير کي محمد آقا جي نور مان پيدا فرمايو، وري چوٿين حصي نور کي الله تعاليٰ چئن حصن ۾ ورهايو، پهرين حصي مان ستئي آسمان بڻايا، ٻئي حصي مان ستئي زمينون بڻايون. ٽئين حصي مان جنت ۽ جهنم کي ٺاهيو، وري چوٿين حصي نور کي الله جي ذات بابرڪات چئن حصن ۾ ورهايو، پهرين حصي مان الله جي ذات بابرڪات جميع مخلوقات جي اکين جي نور کي محبوب جي نور مان پيدا فرمايو، ٻئي حصي مان الله قلب جي نور کي پيدا فرمايو، ٽئين حصي مان رب ڪريم ڪلمه طيبه توحيد لا اله الا الله محمد رسول الله صلّي اللّٰه عليه وسلّم هن ڪلمي طيّبه جي نور کي مصطفيٰ جي نور مان پيدا فرمايو، وري چوٿين حصي نور کي الله جي ذات بابرڪات چئن حصن ۾ ورهايو، پهرين حصي مان خدا سج کي بڻايو، ٻئي حصي مان چنڊ کي ٺاهيو، ٽئين حصي مان ستارن کي بڻايو، چوٿين حصي نور کي الله جي ذات بابرڪات وري مقام رجا ۾ 12,000 سال رکيو، 12,000 سال کان پوء ان کي چئن حصن ۾ ورهايو، پهرين حصي مان الله عقل کي پيدا فرمايو، ٻئي حصي مان علم ۽ حلم کي بڻايو، ٽئين حصي مان عصمت ۽ توفيق کي ٺاهيو، وري چوٿين حصي نور کي الله جي ذات بابرڪات مقام حيا ۾ 12,000 سال رکيو، 12,000 سال کان پوء. هن نور جي مٿان نگاهه کي جلالت جو وڌئين. هن نور کي حيا جو پسينو آيو. ڪم و بيش 1,24,000 قطرا ڦڙا پسيني جا ان مان ٽپڪي پيا. الله سوا لک نبين جي ارواحن ۽ انوارن کي مصطفيٰ ڪريم جي پاڪ نوراني پسيني جي قطرن مان پيدا فرمايو. عالم ارواح ۾ نبين پهريون ساهه کنيو. ان ساهه کي خدا جي ذات بابرڪات جمع فرمايو. قيامت تائين جيڪي اولياء ڪاملين، واصلين، مطيعين، شهيد جنتي ايندا، انهن سڀني جي ارواحن کي نبين جي نوراني ساهن مان پيدا فرمايو. وري الله جي ذات بابرڪات 12 حجاب پيدا فرمايا، حجاب ڪرامت، حجاب سعادت، حجاب زينت، حجاب رحمت، حجاب رأفت، حجاب علم، حجاب حلم، حجاب صبر، حجاب صدق، حجاب يقين، حجاب وقار، حجاب سڪينه. اهي 12 حجاب پيدا ڪري 12,000 سال تائين نور مصطفيٰ کي انهن حجابن ۾ پنهنجي بندگيء لاء رکيو. 12,000 سال کان پوء ان نور کي خدا زمين تي منتقل فرمايو. ساري زمين مصطفيٰ جي نور سان روشن، منور ۽ معمور ٿي وئي. وري الله جي ذات بابرڪات اتان مٽي کڻائي، ڪوثر و تسنيم جي پاڻيء ۾ ڳوهائي، فنفخ فيه من روحي جو امر فرمائي، آدم کي پيدا ڪري، آدم جي پيشاني ۾ مصطفيٰ ڪريم جي نور کي منتقل فرمايو. آدم جي پيشانيء کان اهو نور حضرت شيث عليه السلام آدم جي فرزند جي پشت ۾ آيو. هيئن پاڪ پشتن کان پاڪ بطنن کان محبوب جو نور ٿيندو ٿيندو تان جو محبوب جي والد حضرت عبدالله جي جبين ۾ نور محمدي چمڪيو آ. اتان کان جڏهن منهنجي محبوب فرمايو، الله مون کي دنيا تي موڪليو، اول سوا آخرن جو سردار، اولن جو سردار بڻايو، خاتم النبيين بڻايو، رحمت للعالمين بڻائي، قائد الغر المحجلين بڻائي، اي گنهگارو اڻ گهريو الله محمد مصطفيٰ اسان کي عطا فرمايو آهي. تڏهن سهڻي ڀٽائي رحمة الله عليه نے سڄي حديث کي پنهنجي چند سٽن ۾ جمع ڪندي فرمايو. فرمائي ٿو سانهڻ جا سينگار اڻ ڏٺا اڳئي هيا، نه ڪا ڪن فيڪون هئي، نه ڪا ٻي پچار، نه ڪو سج چنڊ هو، هئي اوندهه انڌوڪار، نه ڪو ملڪ فلڪ هو، نه توحيدي توار، تڏهن محبت ساڻ ميهار لايائين لطيف چئي. پوء جيڪا ڪائنات جنهن دلبر جي صدقي ٺهي آ ته پوء اسان ڇو نه چئون هيء ڪل ڪائنات بڻي، هيء ڪل ڪائنات بڻي سڄڻ تنهنجي صدقي ۾، سڄڻ تنهنجي صدقي ۾، هيء ڪل ڪائنات بڻي، هيء ڪل ڪائنات بڻي، سڄڻ تنهنجي صدقي ۾، سڄڻ تنهنجي صدقي ۾، جي تنهنجو ظهور نه ٿئي ها، جڳ پيدا مور نه ٿئي ها، جي تنهنجو ظهور نه ٿئي ها، جڳ پيدا مور نه ٿئي ها، وئي رب کي ڳالهه وڻي، وئي رب کي ڳالهه وڻي، سڄڻ تنهنجي صدقي ۾، هٿڙا مٿي کڻي چو سڄڻ تنهنجي صدقي ۾، هيء ڪل ڪائنات بڻي، هيء ڪل ڪائنات بڻي، سڄڻ تنهنجي صدقي ۾، سڄڻ تنهنجي صدقي ۾، نه ملي ها ته مانگر ٿيون ها، رڇ ڀولا باندر ٿيون ها. قرآن کي پڙهو، ڪونو قردة خاسئين، اڳين امتن مان ڪو هڪڙو گناهه ڪندو هو، الله پوري ڳوٺ ڳوٺ کي تباهه ڪري ڇڏيندو هو، رات جي پيٽ ۾ ڀولا باندر جانور بڻائي خدا انهن جي مٿان عذاب موڪلي انهن کي تباهه ڪري ڇڏيندو هو، پر منهنجي محبوب جا عاشق اڄ خدا جي ذات بابرڪات توکي مون کي آسماني عذابن کان عذابن کان محفوظ رکيو آ، اهو صدقو آهي ته محمد مير جو صدقو آهي. نه ملي ها ته مان گر ٿيون ها، رڇ ڀولا باندر ٿيون ها، ڍڪيا آگي عيب کڻي، ڍڪيا آگي عيب کڻي. سڄڻ تنهنجي صدقي ۾، سڄڻ تنهنجي صدقي ۾، هيء ڪل ڪائنات بڻي، هيء ڪل ڪائنات بڻي، سڄڻ تنهنجي صدقي ۾، سڄڻ تنهنجي صدقي ۾، کڻي ڪيڏا گناهه ڪجن. ته به تصويرون نه بدلجن. کڻي ڪيڏا گناهه ڪجن، ته به تصويرون نه بدلجن. رکي لڄ لڄ پال ڌڻي، رکي لڄ لڄ پال ڌڻي. سڄڻ تنهنجي صدقي ۾. هٿڙا مٿي کڻي جهومي چئو سڄڻ تنهنجي صدقي ۾. هيء ڪل ڪائنات بڻي، هيء ڪل ڪائنات بڻي، سڄڻ تنهنجي صدقي ۾، سڄڻ تنهنجي صدقي ۾. آهي جڏڙن تي هجاني. تو محمد جي مهرباني. آهي جڏڙن تي هجاني تو محمد جي مهرباني. هلي هر ڪو ٻانهه هڻي، هلي هر ڪو ٻانهه هڻي، سڄڻ تنهنجي صدقي ۾. سڄڻ تنهنجي صدقي ۾، هيء ڪل ڪائنات بڻي، هيء ڪل ڪائنات بڻي، سڄڻ تنهنجي صدقي ۾، سڄڻ تنهنجي صدقي.